ನನಾ ನುಮಾ ಅರುಸ್ತನ ತವಾ. ಅಷ್ಟ ಅಷ್ಟ. ಬಿನಿಂಗೂರಿ ಚಿಲ್ತನ್ ಎಫ್ ಎಂ ಅಷ್ಟಾದು ಅಷ್ಟೇ. ಗಿರಾವಿ ಮಜ್ಲಿಸ್ ನು ಸಾರಿಯೆ ನಮಾ ಅರ್ಜಿ ಮಂಜೂರ್ ಕಿಯಾ ಜೈ. ಗಿರಾವಿ ಮಜ್ಲಿಸ್ ನು ಸಾರಿಯೆ ನಮಾ ಅರ್ಜಿ ಮಂಜೂರ್ ಕಿಯಾ ಜೈ. ಬುಲ್ಬುಲ ತಲಿ ಕೋಯ್ ಹಿರ್ರಿಕಾಕ್ ಚಾಪಾಟು ಹರ್ ಗುಲಾಬ್ ಲುಡ್ಡಿಂಗಿ ಮಹಿಸಾವ್ ಮೇರಟ್ಟು ಚಿಲ್ತನೆ ಬಿನೋಕಾತು ಮೇರಣ ಸಲಾಮಾತು ಮೇರಣ ಕುಲಬ್ ಥೇರ ನುಮಾ ತೇನಾ ಚಿಲ್ತನ್ ಎಫ್ ಎಂ ಅಷ್ಟ್ ಅಷ್ಟ್. ಗಿರಾವಿ ಮಜ್ಲಿಸ್ ನು ಸಾರಿಯೆ ನುಮಾ ಅರ್ಜಿ ಮಂಜೂರ್ ಕಿಯಾ ಜೈ. ಗಿರಾವಿ ಮಜ್ಲಿಸ್ ನು ಸಾರಿಯೆ ನಮಾ ಅರ್ಜಿ ಮಂಜೂರ್ ಕಿಯಾ ಜೈ. ಬಿನಿಂಗೂರಿ ಚಿಲ್ತನ್ ಎಫ್ ಎಂ ಅಷ್ಟಾದು ಅಷ್ಟೇ.
اللہ الرحمن الرحیم. دادے چلتن ایف ایم اشتاد و اشت براوی مجلس تو ساڑیے نمار جے منظور کیا زئی سرکے وطینا میرا نا سلاماتے امو کل میرا بانا تھیا اراکی بنگیٹیو کنا تھواری السلام علیکم کوئٹہ نا زیبلا شار السلام علیکم مچا دنیا انہیں بنو کہا کہ یقیناً دا وقتا نم کنا تواری تینا گاڑی تھی تھی تینا موبائل سیٹ آتیا تینا ریڈیو سیٹ آتیا بننگ اٹھی اور مچٹس توار کنا تو پننگ اٹھی مروئی نما خفتی تھی مگر مرے کندون ہر وقت بار امو دعا کہ اللہ پاک نمے خوش و خوشحال آباد آسودہ و آسرات تخی او مدام خوشی تا جمبراک نمازیہ تالان مریر مجلس اٹھی بشخ و النگ نا وڈ ڈولے اول ٹسل پاپر ہیں انتہ کی کنے خبر ہے کی کنا مہربان آکھ تے خبر ہے کہ مجلس اٹھ امر بشخل ہوئی ہے ولی ضرور دا پاوتا سرال نہ تینا بارہ وٹھی کہ ارا سرال نہ زیا افتے ای تو گپ کروئی ہے یا ارا سرال نہ زیا ای تاک کرے داڑے مرے رہے اینو نا سرال دادی نے بنو کا کہ ریفنگ اٹھی ماک زیادہ تیزو یا مسنگ جی او انے نے بنو کا دادی سرحال دا سرال نزیا ای تو گپاک مو مستی مرسائی نو رکھ برے نے مجلس ناولی کو رنگ نہ نے مغا سی چوانو شیرس بن فین نو میں تواری استاد عبید اللہ نا باز پنیو شیر پارو کسی بمبو دا شیر شیرن گڈ ولدا نوار مرے نے ننم تن چلتن ایف ایم اشتا دوش نا دا براوی مجلس تو یا خدا فرشی تیرو کو افغانے یا خدا فرشی تیرو کو افغانے افغانے دوست اس مخوں کو افغانے افغانے دوست اس مخوں کو افغانے یا خدا فرشی تیرو کو افغانے یا خدا فرشی تیرو کو افغانے امر زندہ مرے دنیا ٹیدا ای امر زندہ مرے دنیا ٹیدا ای امر زندہ مرے دنیا ٹیدا دنیا ٹیدا بندغس ام اس تشو کو افغانے بندغس ام اس تشو کو افغانے افغانے دوست اس مخوں کو افغانے افغانے دوست اس مخوں کو افغانے یا خدا فرشی پیرو کو افغانے یا خدا فرشی پیرو کو افغانے Thank you.
हमारे कस दोस्त के इते जानूंगा हमारे कस दोस्त के इते जानूंगा हमारे कस दोस्त के कस दोस्त के मजलिसा तेटी बिनो को अफगने मजलिसा तेटी बिनो को अफगने अफगने दोस्त मखो को अफगने अफगने दोस्त मखो को अफगने या खुदा फशी पिरो को अफगने या खुदा फशी पिरो को अफगने राजी खुद खुशी के वे आसिफ राजी ओ खुद खुशी के वे आसिफ राजी खुद खुशी के वे आसिफ राजी राजी उस तटी का सस सिखो को अफगने उस तटी का सस सिखो को अफगने अफगने दोस्त मखो को अफगने अफगने दोस्त मखो को अफगने या खुदा फशी तिरो को अफगने या खुदा फशी तिरो को अफगने या खुदा फशी कभी कभी कोई राह सुझाई नहीं देती गुत्थियां उलझती चली जाती हैं अगर रिवायती तरीकाकार अपनाया जाए तो लंबा इंतजार वाशी जरूरियात रोजमर्रा के मसाइल और गैर मुअस्सर नताइज हमारे कदम रोक लेते हैं लेकिन इन सब मसाइल का हल मौजूद है आपके अपनों के पास क्योंकि वो आपके अपने हैं जमा और जमा द मलगरी दरिया खान पमंस के दो दजम के दो तकसीम माने मसलावा कलब अबूब जमा कमेशे और कलब अबूब दाग कमेशे मंग दखपल मसला मसारियाती जरगे तयोड़ा और जमंग पमंस के नास्तल और फैसले उकड़ा डेर शुक्रिया अदा कौम द मसालियाती जरगे जमंग पमंस के अदा फैसला उकड़ा सिंफी इंसाफ बजरिया मसालेहत अंजुमन प्रोजेक्ट यूनियन काउंसिल की सतह पर हुसूल इंसाफ के लिए पाकिस्तान के 20 मुंतखब अजला में लोकल गवर्नमेंट ऑर्डिनेंस के तहत जारी मनसूबा मसालेहत अंजुमन फौरी बिला मुआवजा और मुअस्सर वजारत बल्दियात और दही तरक्की हुकूमत पाकिस्तान یعنی نا بنو کاک یقیناً بنگوری اسی جوانو زیبا و شیرس ارارکین کری کس سوس توائی کتوی سوس مون نا مجلی ساتھی تیس توائی از بسو سوس عیبت خان محمد شینا تو اور تو ننداز کی برو کا مجلی سیٹ نما اس توائی پورف کینا تو اینو ننا اس تا بس انا نا بنو کاک ریفنگ نا بندہ وی دیت خا دیر اراکان کس سی ریفنگ انسان نہ مفاداک ہمیشہ انسان تن تفوک مسنو اور مرے رہے یقیناً اندھا مفادات کن جاگس گڑاس جوانو دل لگا تو کوشش اندھا کی کہ او بندغ چھمس نہ چھمٹ ریفی دا ریفنگ نہ سلسلہ خبرف کے اراکان شروع مس اور اراڑ اسکان دینوئی ولی اینو ہم چندیک ریفنگنگ اٹھیو او چندیک تینے ریفنگ اٹھیو دا بارٹ نمیان دا ریفیسون کی ماک ریفنگ اٹھی زورو یا مسنک تو مہربانا تھا کلواک بننگ اٹھیو اور اندا وڈی اوفتا راکی ایتو گپا کو ہم ننا مونا بننگ اٹھیو کہ دیر ریفنگ اٹ زوری
انتے کہ ننے داو روئی کہ اینو نا دور باری ٹی اگر ننو رن مار او مسنتا ریفنگ نہ بار وٹ تو گڑا دیر زور مرے کیا ایون تو اشاری ٹی ماکم تھے نا دس اس کا رے رکھ ولی دس کا اخس کے کنیا ٹیلیفون کال زک بسنو او تا پاننگ دادی کہ زیادہ تر مسن تھا کنڈائی تھا کہ نہیں گٹھیو دا وقتا کرے مہربانہ تھا منت وار اٹھ کے اراکن نے یاد تھنگٹیو برے کالرا تھا کنڈا ڈائریکٹ ہنتے کہ کالرا کے باز انتظاری مرے رہتے نا پنتا ننتو نے میر اللہ خان منت وارنا اندن عبدالستار مینگل نذیر احمد مینگل عبدالحق مینگل اسکم ننتو نوارو مجلسی بنگٹیو اوفتام منت وار ضیا جان سنجرانی ہم اوار ننتو نو پارے کے ماک ریفنگ اٹھی زورو اور ماک کرے مسن تھی ریفر ہے تو منت وار خواجہ مسن کے بے بس خننگر ہے ماتا مونٹ اندا خاطران ماک کرے اتر ریفر ہے دیٹ کی بائی پاس گلی نمبر چار ان سمیع اللہ سمالانی اور چونکہ ندیم سمالانی جس ننتون میں نتوار افتا کہ مجلس سربش خلق پریر کیسے جوان شہر نے بن فری تو اس جوان شہر بن فن میں اندو نے نذیر احمد مینگل اسور ولا نے یات خانے اور تو نور ماما نیف مینگل حفیظ مینگل نور مینگل اس کام ارے رکھ میں نتوار نما دا وقت نے مجلس بن گئی تھی طاہر بادینی سلیم بادینی زویب بادینی عید محمد بادینی ساجن گل بادینی اور عرفان بادینی منتوار نما مجلس ٹھی بشخ النگ نا اور یقیناً خوشی مرک دا کے نم مجلس ٹھی بشخ لے رہی اندن کلی کمرانی ٹی تو لوگ دا وقتہ ننا مہربان اے جی بلوچ پارے کہ مسن کی ریفنگ اٹھی تیز ہو اور مسن تا ریفنگ نا بارہ وٹ وندہ پارے کہ مسن ہمیشہ ریف ساکار دا وفتہ تیزی ہے منتوار خواجہ باسط زیب کی نسخوائی کریں سردا شیر بنفیس شمشاد کمرانی نصیب زہری جنید کمرانی جانان کمرانی بلال کمرانی اور کل کمرانی سلام پارے نس نالک تو رواک اندن دا وقت ننتون میر احمد بنگلزئی میر احمد بنگلزئی علم نانا مجلس ساتھی باد شوکٹ بنی کیا منتوار ہونا او پارے کہ دروغ تڑیں گے مسنگ زورو تیز ہو بلکہ زور افس تیز ہو اور یقیناً زورا کی اور تیزی نہ نام اٹھ کر ریت یقین تو زورم امو بندغ مرے کہ ارا کے دماغی طور اٹھ کرے تھے مضبوط خانے اور تیزم امو بندغ مرے قرار دی کہ دماغ اس مری کسی دماغ متف تو گڑا ہو ارا کا تیز مرے کہ کندون پارے کہ مسنگ کے دروغ تڑیں گے تیز ہو تو اور تو نوار دا وقتا طولو کہ انہا سنگت را سنگتا کرتو نوارو نصیب ناز بابل جان شہزاد اور علی گل عالم مسرور کے اس خواہی کرنو اور اندم میرا مت بنگلو زی پارے نرینہ غاک سادہ مرے رے امیش ریفنگ رے منتوار خواجہ میرا مت بنگلو زی نہ میرا تھا نہ میرا نہ کلاوا تھا دا وقتا ننا مجلس بننگے چیئے نتاشا کیا زی نائلہ کیا زی ماجبین کیا زی طائرہ کیا زی شگفتہ کیا زی سبا کیا زی اور پری کیا زی پارے نو کننے شہر اس بنی بو آرجے نہ پسندنا اور انن ضرور ضرور ماک او پارے نو کی دروغ تڑے رہے ماک دروغ تڑے رہے دانا مطلب دادے کہ ماک دروغ اٹھ تیز ہوں منتوار نما ڈاکٹر عبید اللہ مینگل دا وقت ننتونے اور ماسٹر امان اللہ مینگل امورتون وارے خدا داد مینگل عبدالغفار اسنی اور میر امان اللہ ڈبل روڈا تھو لوگ ننا مجلس سے بننگ اٹھی ہو منتوار عالم مسرور کی استخوائی کرے نور نمم انوں کے میر احمد بنگلزی کرے سوس اور دا شہر پنا کننگ خواہش نور ننا مہربانہ انجینئر آصف محمد سینا لکھ تو رواک نما انین ابنو کا برین ارین کی میسج ہم گڑاس بسنے انو نا مجلس نا انتے کی مجلس نا سرال سے اندنو موضوع سے نے زیات یقینا ار بندغ نا است دا خوای کی دا سرحال نزیا بش خلینک اور اندن دا وقت میسج بسنے السلام علیکم منظور علم نذیر مینگل حبیب انیف مینگل ماما حفیظ شاد چونکا مدثر مینگل کلی مینگل آبادان پارے کہ مسنگ کے دھوکہ کی رہے فرمائش علی مسرو نا دھوکہ کی رہے دھوکہ نہ تو چیت صف زوری نہیں تھے کبو کہ راسٹ طاقتوری راسٹ کرے زوری اندو نے دا وقتہ کرے محمد آصف محمد شہی ننا انجینئر اوم ننا مجلسی بنیں گے ٹھیک یقیناً داڑے تو لکھ تو اونا ماں سے حقص جوڑ مرے کہ مجلسات بنے اور غور فکر کی او پارے کہ ماک دروغ تڑپس ہیں بلکہ مسنگ کرے او دروغ ہم تڑے رہے اور
تینا کاریم تیم کشی فیرے ماتی ری فیرے اندون ماک بیچارغاک ساداو منتوار آصف جان بابل جان کستوائی کرینو سارو داشتی ری پینا کنن کوایسونو سایبت خام مامس شیئر علی بائینا علی بائینا ہم انتظاری ان کے اونام انشاءاللہ بروکا وقت ٹیلفون برے کک اندون جنید و ذاکر محمد شی ولی جیٹ کالونی اندا وقتنا مجلس بینگ اٹیو خواجہ اکبر کے مجلس باز زیبائے بابل جان نتوار شہر سو پارر کے ماک تیز و ارنگ نرنگ اٹ یقینا ماک تیز ارر ولی اینو نایت مننگ اٹیے کہ ماک کرے عقل اٹ دی تیزی برین گڑا اسپین میسج ریفریش کریں تھے تو بڑا تھا بڑ میسج آ کے رسیفین یقینا چار پانچ چھ ہفت اش نو دے عاطف بلوچ کمرانی عاطف بلوچ کمرانی دا وقتا بننگ اچھی اور تو نوار ساج مینگل شان بلوچ ناصر بنگلزئی کنا کنڈان کل بنو کاتے سلام ناتوار ننے باز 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 جوان لگی منتوار منتوار نندوا کین نیکن کے اللہ پاک ننا زندگی نے اے تھے خواجہ نما لک تو رواک بس تینا دعا تھی ٹکے ننے یاد تھے خیر دام باز بلوئی سننگ کے او اندن با شیرس کنا خیال پارے نورے یا میسیج نما کرے پورا بتانے سنگت لکھا نورے آخر اٹھے ابراہیم یونیورسٹی اندا وقت ننا مجلس سے بننگ اٹھی ابراہیم جان منت وارنا کہ یونیورسٹی تو لوک ننا مجلس سے بننگ اٹھی ہو سک او اندن پارینس کے مسنگ ریفنگ اٹ زورو مسنگ ماک بے وساک جوانو ماک بے وساک جوانو واہ بعض جوانو اتس کریس ارین موم مستی انتیت مرے کک داتو نائی تا کسور نی کریس تا انتالے آرجی منظور جان ایو ٹبیب اللہ سمالانی ننکن اسے نصیر ناس شہر اس بنیف او دا شہر بنا کننگ خواہشن اس نی داد اللہ علی کانوری کے انت مچھ سمجھ اٹکانا بننگ اٹف محمود جان سمالانی کن منتوار منتوار نصیب آزاد ساسولی غلام مصطفیٰ ساسولی نذیر جان ساسولی مدثر خان روزیہ ساسولی اندن زیبا سنم نا توار شیر سار جے آر جے السلام علیکم السلام زیبا سنم نا خوش کنک شیر بن فن میں ایوٹ واجد لانگ آر جے منظور نیمروس ننے عالم مسرور نہ شیرس بنف بالکل پاک خڑین کا تھی خنتا تینا اور دادی پنا کنن خواہ سنوس شعیب جان نا منتوار دا وقت ننتون استاد مختیار سرپر ابیب اللہ خان محمد مراد بروئی پارینو کے مجلس نما باز جوانے نم پارینو رے کے ماں کریرک او ریفنگر داخص تیز افس والے مسنگ ریفنگر ٹی کتارو منتوار نما اندون دا وقتا کرے مجلس سٹی بش خلکنے شبانہ شبانہ پائے کی کنے بولا نہ شیرز بنے وہ شبانہ براوی بفق پشتو زبان اٹھیت کرے اور داونا میرا کسور اندون نجمہ ہم پارے کی کننے پشتو شیرز بنے وہ تو نجمہ گودی بشخنداری خواننیان انشاءاللہ کوشش کینے فریدہ ساسولی دا وقتا ننتونے آوارے فریدہ ساسولی پارے مسنگ زورو مسنگ کرے ماتے اینو پگتو پوچھ کننگا دورو باری تو آوار موبائل آتی ہم ریفی رہتا اور ماں کرے ریفنگ کے ہمیشہ ہمیشہ تیارو منتوار فریدہ ساسولی زیبا سنم کی اس خواہی کرنوس اور داد زیبا سنم نشہر پینا کننگ خواہی سنوس سمینہ ساسولی صلاح الدین ساسولی نظام ساسولی نام ہنے نبنو کاک دا مسورک گڑا سپینم کنا خیال ریفریش کن دا میسیج آتا لڑو بند اورین کہ نوا کی کسس مہربانس پوسکنو میسیج از رے کے تو اینو نا سرال نبار وٹھے پانو میں دا کہ ماک زورو یا مسنک ریفنگ اٹی دا سرال لا کرے نما ایتو گا پاک ننو رینا کا خس ننیا برے رے سر مرے رے فی الحال کنا خیال نیٹنا مچے کاریم سلو ہے برحال نہ میسیج آگ تے مو مستی شامل کر سا کان ہے بلکہ میسیج آگ بسو سر مسورک سلام پارن نے آر جے منظور جان وعلیکم السلام ایوٹ عطا اللہ شاوانی پینند کا نوری گاناس یو واقع پینا سیدا اندون اندا وڑ لکھا گانا سالم مسرور نا مستی لکھا نوری زیبا کنا ہو زیبل نا توار
مچا دوست آتے سلام پاس آئی مس یو منتوار منتوار کی نمنا نے یاد کیری یوٹ مالک ابے مالک ابے کمبرانی کلی کمبرانی یان آرجے منزو آرجے امرس منتوار نام ممستی لکھانوری کے ریفنگ اٹھی ماک باز تیزو ماک کنا خیال لکھانوری تھی یا مسیڈ لکھانوری تھی سمجھ اٹھنا بنیں گے ٹھفک ایم اے آر ای آر ایچ ماراک ماراک ٹھیک ہے ماک باز تیزو لال جان عزیز نشیر اس ملے کا بونن کے اور دادے بنفنگ خواری بلوچ شمشاد کمبرانی زیب کمبرانی او کلی کمبرانی تھی منتوار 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 اندون یوٹ واجد لنگا وسور اللہ نہ میسج بسن منظور جان امرو سالم مسرو نہ شیرس بنف نہ بالکل شعیب جان اپنا کھن خواہشن استے تو بابو کے سور دا شعر بن ان بنو کاک توارے زیبائیں گا بولا نہ شعر سے کن استوائی کرے سر تو لال جان عزیز بولا نہ سی جوانو شعر اس پارے نے بیم بود جاگیر سے ننگن دازے بالا دھرتی بس کشمیر سے ننگن بولا نے ننا بولا ننا بولا نر اسخل جاگیر سے ننگن
بلوچیا نشان کشمیر سے ننگن بولانے ننا بولا ننا بولا ہر اس خل جاگیر سے ننگن دازے بلا دردی بس کشمیر سے ننگن بولانے ننا بولا مثلِ وطن نازر کشمیر سے ننگن بولانے ننا بولا مرے اربوئی آکے پیر غیب کشمیر سے ننگن بے مثلِ وطن نازر کشمیر سے ننگن بولانے ننا بولا ننا بولا نار اس خل جاگیر سے ننگن دازے بالا دھر کشمیر سے ننگن بولا ننا بولا وادی کوئٹہ میں عصر کی اذان کا وقت ہوا چاہتا ہے
اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد. gatana dostana har dan danwa o gat una ar bina dan danwa giravi majlis to sariye namar je manzoor kiya je halka tina basuno tan se bawa share ti alawa laskan milane tan la dina bare سر ولدانه بخیر ټپانه نو مې نه بنو کا کرا کې بنینګ ټیو چلتن اف ام 80 وشته او یو ټن مارجه منزور کیا زی براوی مجلس تون دا وخته ساړی یقینا ان نه بنو کا ک ایتو گپاک مرساینار شهر او شهران ګډ ولدانه اعظم بسک تو ایتاک مچټس شرمنده تو ټلیفون نظریه ته مالوال مسک وم تینا ګډا سیتا تی پاره رک ریفنگ نا بارہ وٹی تمنگ ٹھیک کہ اینو نا دور باری ٹھی دیر ریفک یقیناً ریفنگ کے تو پی ڈی ٹی تولو کا بندغم اور ایک دانگینگ کی کسس برے مارکیٹ تولو کا بندغم تھے نا ریفنگ نا کوشش تھے کہ ایک مگر ایسے مسیڈ سے نا یاسی ناڑی سے نا بارہ وٹ نہ نند پانی کی نا کہ وہ رانا چار گرد ٹھی بندی او امر ریفنگ کے کسی انت ہے کہ ریفنگ کے تو مننگ دا کہ بندہ غراغم پیش تمی مخلوق تو ملے گڑاو ریفی ولی عید دا مننگ مرے کے اینو پگ ارانا تغانم پارا کہ مسنگ ماتے ریفنگ جی ہو دا سے عجیب ہوئی تس لگی کہ داخص ہوفتہ دماغ تیزے یا ماک بے وقوف ہو ولی ریفنگ نہ دا سلسلہ کرے برجائے اور داٹھی اچھو کمیس مننگ اٹھی افک بازا بندہ آک شاید تینا کی سغاتم کرور کے داخوار ای ریفنگ آٹ ولی ولدانا ہم او مو مستیم ریفنگ کی تینا تیار سلو کی کسس برے او دے ریفنگ نین بنو کا میسج نہ وڑو ڈولے پاو نو مین تھے کہ میسج نہ وڑو ڈولے دا خاطر ہم پاتا وٹ کہ میسج آ کمیشن نہ مجل ساتھ ری باس کم مسنو ولے اینو میسج آ زیات بننگی ٹھی اور آکی داس میسج کننگ خورا اوف تکن کہ موبائل رینم تو تینا موبائل نہ کرے کلب لکھو کا جاگا غائم بو اور آڑی کی میسج لکھنگ مرے کا اش تشت لکھا بو اسپیس سیتے بو تینا پینے تینا کلب لکھا بو ریکا بو شش شش رٹی رٹا بریک ننیا سر مریک کلا مست برین گڑس میرا بانا تھا پن تا نہیں مگا را کے دا وقت نن تو نو ننائی مائن زیری دا وقت نن تو نوارے او پارے کہ اگر اورن نن دا ریفنگ ارتو مکنڈا تھا ماری کک مسن تیا دو بخلنگ مسن تھا بارہ وٹ دا پانی کہ مسن کے دروغ تڑ مسن دونوں مسن دا وڑ چیو مسن دن تیزو بالکل غلط تھی ریفنگ ابرے تو ماں کم ری فرے مسن کم ری فرے دا نا کہ مسن ریف پس ہے انت کہ اونا پانی داس کے مسنگ کم فرشتہ فس او اگر انصاف نو پری دامری تو ارتو مکنڈا تیان ریفنگ آک بر جاؤ نن اسٹا کرے دا دبئی دا الزام خلپن کہ اسے دانن ریفنگ اٹھی بلکہ ارتو مکنڈا تیان ریفنگ شروع اور ریفنگ اٹھی
ننایر بینی که وادی بولا نشهر منیر جان نتوار اٹی تو دا شهری وقتی هم انتقاص اٹی کنتا که مونا مجلس اٹی اوڑا مونا مجلس اٹی مفرمایش کری سو ننا دا ایر مایم زیری او دا دی پینا کننگ خواهی سو نسکل بلوچ راجنا منتوار منتوار تینا ایرنا محمد اشرف بنگلوزی دا وقتا ننتونه اور تو نوار فخر شهزاد بنگلوزی اماره اندون ملا نوید احمد زیری اس کم اور تو تولو کو دا وقتا اور کبیر زیب اماره پاریر کی مسنگ تیز و باز او مسنگ تا تیزی نا او اندا پاریر کی مسنگ ماتی کرے جٹ سیٹی سات سیٹی دم سیٹی ریفیر ہے مشخین داری خوان نمین تو ریفنگ دا سلسلے اراد اس کام مننگ اٹھی ہے دا تو ننی خبر افق برحال ریفو کا گریفیر ہے اور اراسٹ کی ریفنگی او ریفنگی ولی بازا بندہ شاید ریفنگ ہم پت سبخ حسلے رہے او مار مرے یا مسیڈ مرے بائی دیکھی ارتو مک اسے ریفنگ اسے انگوڑا مو کسرے گچیں کپس اراد کی اچارا کی ننکن ریفنگ تخو کی اندون دا وقتا محمد آصف بنگلزی ننتونے اپائی کہ اینو پگنا مسنگ باز دروخ تڑو باز ریفیرا اور ماک باز سادہ ہو ماک باز سادہ ہو دا پاننگ اٹھئی محمد آصف بنگلزی اورن کی ممستی ماتا دا سادہی ننامونا خپاش مرے کیا کہ سادہ ہو یا اشارو رحمت اللہ شاہین کی نستوائی کرین و سارو دا شہر بنفنگ خواست اشرف بنگلزی کبیر زیب رند ملا نوید احمد زیری نام نتوار اندون ننائیڈ امید بلوچ ننتون نجم بلوچ ہم عورتو نوار ننائیڈ پارے کہ ماک باز دروخ تڑے رہے ماک کرے باز رے فیرے ماک کرے مسنتا کرے پاننگ اٹھیو مسنگ بچارا کہنو اس کا راتی ہم پیشتن پس وانت رے فورک اصل اٹھ ماں کو کہ دیا دے دوست پیری خلیسا دا کا اے کا را کے مکمل لکھتا ہو کرے فراڈ کرے دھوکا کرے رے پھرے منت وار تین عید امید بلوچ نا کہ نا مجلس سے بھی نہیں کہ اور بات شوکٹ بھی نہیں کہ دام ہونا منت وار کے اوپر کہ داخص فرمائش اک بنیں گے ٹھیک وہ اتنا شعر پاپر ہے تو پرٹتی کہ نا منت وار کہ را شعر نہ نیوز خواہی کہ یقیناً وہ پورا بم بننے کا پک انہیں بنو کا بعض وقت انداخص داڑی بوجھ بریک نہ نزیہ کہ ایران دنہ شعر پلے کین یا دنہ کپن برال میر اگر مرے تو ولدان میرا بانک ٹیلی فون کرے ننائیڈ مائن زیری اسے اور ولدان ٹیلی فون کرے ننیا اور پارے کہ انہ ارا اللہ نہ مار ماما نہ مارو رافتی کی درے نو اغوا کرے نو بس بنو کا تیا نندا کی دعا کی رکھ دعا کے بس اندا دعا نہ طلبگار تو یقیناً کل بنوکات یا ننا کہ دعا کے اللہ پاک کو افتی سلامت تھی برے نگڑاس کلوا کہ بسنو دنا کلو بسن دا وقت اورن تھی جی او پروگرام باز جوانے ظہور محمد اسنی ظہور محمد اسنی صاحب نا لکھ تو رواک مجلس بننگ و مجلس بش خلنگ نان السلام پارن آر جے منظور جان وعلیکم السلام عطا اللہ شاوانی عطا اللہ شاوانی نہ لکھ تو روا خالی مسرور نہ گانا بننگ خواصے تو عالم مسرور نہ کوشش کی نہ گانا انہیں بنو کا کہ تو گپا کا اور ممستی آلہ والا کندن اندا وڈ برجا سلو رکھ میسی جا کم خس کے سر وفتم مجلس ٹوار کرے نہ تو بب کدا سے پین شعرس باسی زیب نہ زیب زیبائیں گا توارٹ شعر سوار کی نہ نمکی ولہ نا برے نہ دشہر گڈ نہ نمتن ٹیلی فون نمبر ننا دادی ارٹ چار ہفت صفر اشتش تسیٹ اور اندن میسیج نہ وڈو رول دادی کی تینا موبائل نہ میسیج لکھو کا جگہ بو اشتش لکھو اسپیس سیتے بو تینا پینے تینا کلاب لکھا بری کا شش شش ارٹ ارٹا باسی زیب نہ زیبائیں گے تھوارے بمبو او دشہر گڈ وار مرے کی تم گازر سلے واتوں کی تم گازر سلے واتوں کی تم گازر سلے واتوں سرجوا شور کے سمائے دیکھ سرجوا شور کے سمائے دیکھ زندگی نا کنے دعائے دیکھ زندگی نا کنے دعائے دیکھ خوشبو نو چاہو سجائے دیکھ خوشبو نو چاہو سجائے دیکھ
توارت نانا خرابی سے سرا دکھ مر کر رینا کہ منتوار انین بنو کا کسور ولدان بخیر نہ سلسلے واپس سمو کا کنا خیال پناسو سمو کا گنڈی وتی کی بخیر اٹ پاننو شہر بنگورے سے جوانو شہر یقینن جوانیں گا شیخ نمکینو او مجلس سے بس خلنگا کم نمکینو او میسج نہ وڈ ڈول دادی دا خاطران کی بازا کنا مجلس کے داس بننگے ٹی او افتپاف کی ننائے نونا سرال دادی کی مسین کے زیادہ ریفرے یا مارکس زیادہ ریفرے اگر وہ بش خلنگ خوارہ ہے تو داری دچی انہوں نے کرے میسیج نہ کسر افتکن یلے ٹیلی فون نہ کسر تو مو خسی کہ را وقتا کی داڑی نم تنی تو گپ کرو تو گڑا امو ٹیلی فون اس الو مطلب را وقتا شیر اس پلے مس تو گڑا امو وقتا ٹیلی فون لنکین نہ تو میسیج نہ کسر ہمیشہ یلے ریفنگ نہ دادی کہ دیر دیر ریفین مسنگ یا ماک
منی کہ انسانی خواہش آکم داٹی بلو کردار ستا کیر او ولدا نہ اللہ تعالیٰ کرے اسی طاقت اس اسی توار ٹیم تھی سنی نن تین ٹھی داڑے وقت اس خانے نے تینا دا مجلس آتی ٹھی اراڑی کہ نن تولی نے ننا مجلس آگ مرے رہے توڑے نن یا کم و بیش دے یا پانچ دے یا بیس کلو برے رہے اور انداز جگہ تولی اسی مسیڈ اس تو گڑا اور اس کے کلو نہ زیا کلو نہ زیا کلو میسیج نہ زیا میسیج اونا مجلس سٹ بش خلو کا کنداخ زیاد بش خلے رہے تو توار نہ ہم تاثیر رہے بلو ودس اس کا او یقیناً اینو پگانا دور باری ٹھنا نورین بعض اک تھینا تواتم بدل کننگ اچھی ہو موبائلات ذریعہ ٹھی والا وائس چینجر آک بسورک دانا ذریعہ ٹھی مخلوق کرے پھرے خوشی نہ عید دام مرے کوفتے کہ والا سنگت آتم پا رہے کہ فلانا بندگ انن ریفنگ اٹھی اونک اور آئے بندگ ہم ریفنگ سا اننگ اٹھی تو دنگا ریفنگ آک تا سلسلہ کرے اینو نہ دور باری ٹھی بر جائے اننگ دادی کی داڑم فائدے انت دو بننگ چاہیے گڑا سے نہ گڑاس تو ضرور فائدہ بندہ دو برے اگر کسس دوں کے پاور پڑی ٹی تو لوک اگر اسے واپار اس کس سے ریفک تو گڑا ہو دے گڑاس فائدہ مرک دا اڑن اوم یا مار مسڈ ریفنگی یا مسڈ مار ریفنگ اٹھی داڑن اوفتے انت فائدہ دو برے دا ریدٹ مو مستی نم تو نیتو ایتو کا پاک مرسائے نہ اور دس برے نہ گڑاس پین تنے مگا رکھنا نہ مجلس سے بننگ اٹھیوم عبدالستار منگل دا وقت مجلس ملیں گے ٹھیک پائے کہ دا مسین تی تو سنگتی دا مسین تی سنگتی اس وڈر جوان فاق ہو پارے کہ مسین کرے خاص کر دا وقت نا مسین باس تیز ہو بالکل صحیح پارے سکھ ننا علم منتوار نام عائشہ دا وقت نا مجلس ملیں گے اسے نصیر کو استوائی کرے نوس عائشہ اور اپائے کہ دا شہر پینا کبو کنا سنگت سادیانہ او سلام پارے نوس ارجیت وعلیکم السلام زبیر انجم بنگل زئی دا وقت نا مجلس بلنگے ٹھی پائے کہ ریفنگ ار دوسرا تا کنڈانی ماکم ریفنگ رہ اگر ماک ریفنگ رہ تو مسنگ کم ریفی رہتا اور مسنگ ریفنگ رہ تو ماکم ریفی رہتا دا ریفنگ اور ریفنگ نا سلسلہ بر جائے ہاں دونوں پارے کہ واپار نہ حساب اٹرین کاروبار نہ حساب اٹرین تو ماک زیادہ تیز مرے رہتا حساب اور ریفی رہ اور زند برباد کننگ اور تباہ کننگ اٹ کرے او پارے مسنگ دا بارہ وٹ تیز اور دا بارہ اٹ کرے او رے پھر اور زندہ تی برباد کرے دا سکھ زبیر انجم بنگلزئی نہیں تو گپ غنی جان کی استخوائی کرے نو سردا شیر بن فنگ خواص نعیم بنگلزئی ریاض بنگلزئی نصیر بنگلزئی عرفان بنگلزئی منتوار نام مائن زیری ننائیڈ ننتو نوسی اور ولدان مجلس روار مسو پارے کے چار دیوالی نہ تاٹی یارا بندہ کے دائی تھی کننگ کیو کہ مسنگ کے ریفنگ رہ سوار ہوئی دائی تھی پاش کیر کے چار دیوالی تھی مسیر مسیڈ امر ریفنگی کی ولدان گوڑا مو مستی دان زیا ایتو گپس مننگ کے کیا تانکس کا دائی تھی پاش متن یارا بندہ کے پارے ابیب اللہ سمالانی دا وقتا ننتو نے او پارے کہ اینو پگانا مسنگ باز تیز ہو او کرے دوں کہ چونکہ معصوم و چنا سے کسس ریفنگ کے او دے ٹکی از ٹافی اسے تھے اور دو انت گڑا تھے پلے اندن مسنگ ماتے رے پھرے منتوار تھے نا علم ابیب اللہ سمالانی نا ابیب اللہ سمالانی انشاءاللہ برو کا وقت کرے نارا غزل آ کرے یا گڑا کرے اوفتے مجلس ٹوار کے نا اینو نا مجلس مسجد اس دا سرالو ایتو کپنا زیاتے برین گڑا سپین کلوا کے دا وقتا مسجدس ریفریش مرے رکھ تو اللہ نے گڑا مجلس ٹوار کے نہ تھا انتے کہ مسجدس وقت لگی کا ایک داتے ریفریش مننگ اٹھی میر عابد حسین کمبرانی دا وقتا رانا مجلس سے بننگ اٹھی او اندن عارف جان کمبرانی مومستی لکھانو رے کہ بی بی شیری نشیرس ننے بنب و او دادی کرے نم پینا کن خواہشن ہو رہی زبیر احمد کمبرانی رام منتوار منتوار نما کناپن عرفان الک سرپر کلی بنگلزئی سریاب روڈان غنی جان نشیرس نا فرمائشی کی و او نم با سلام مرے وعلیکم السلام کنا علم عرفان الک سرپر ایوٹ علاؤدین مومستین لکھانو رے مسنگ زیادہ بے وقوف جوڑ کے رے او بعض چالاک مرے منتوار نہ کھنے قادر آزاد نہ شہرس بن وہ قادر آزاد نہ شہرس بن فن تو دامسر گڑاس مکلوا کر اتوار کریں
اے وادی بولان منیر جان نزیبائیں گا توار یقیناً دا شہر کی مصفائی بسوس بابو کی بننتی دیوا ہمارا تو تصویر
مچھی ٹس توار ننا وا مسئلہ اسس توار اٹھی دس جو مس ہے انین بنو کھاک بنگور اسی جوانو شہر اس یقینا خوش بروین میں برے نمو پنتا نیم غارا کے دا وقت نانا مجلس سے بننگے ٹھیو اور یقیناً پنتے الگا گڈ کرے وا مو مستی مجلس سے دینے سرال نزیارا بندہ کیت کنی گٹی یقیناً اوفتا ایتا تم نن مو مستی ات سائن گٹی نما مونا کہ اینونا دور باری ٹھی ماک زیادہ زورو یا مسنگ دا برا وٹھی نن مونا ایتاک بننگے ٹھیو دا وقتا کرے نن تن ننا مہربان آخ را کے اوارو نن اوفتا پنت علی نک اور اوفتا کلاوات اوتا میسیجات مجلس ٹوار کی نک یقیناً رحیم خان ریسانی دا وقتا نن تن اوارے اور رحیم خان پائی کے کنے کامران ساگر نہ تھوار شیرز بنے بو اور دا شیر پنا کنے خواہشونی آصف محمد سی اور جی منظور جانا لکھ تو رواگنا خواجہ نی مجلی سٹھی بش الکس دا وقت سعید مری ننتو نے اور ان نہیم فراز اور رمیز مریم عورتوں نوارے کنا خیال لندن لکھان ہو رہے تھے اسپیلنگ اکتے آر اے ایم اے زیڈ رمیز مروئی مری میں نتوار خواہ جنا بجلی سر بشخلیں گا مجلی سے زیب بشخیں گا کلی منگل آباد آن دا وقتا کرے منگل آباد دے کیلنگ بائی پاس اچھا مسنگ ریفنگ اٹھی باز زورو لیکن نن واہم اوفتیا بروسہ کی نے بغیر بروسہ غان زند تیر مفک انیف منگل سلام اندون ماما عنیف شاد فتح منگل نواز ننا سلام مری نما سلام آک سر مسوراک منتوار نما کلنا ستار منگلم ننا مجلسی بنیں گے ٹھیے منتوار کلنا دا وقتا کرے گڑا سپین مہربانہ کم ننتو نوارو عطا اللہ شاوانی ننتو نوارے عطا اللہ شاوانی پارے کہ اگر ریفنگا کسس برے تو ناڑی کرے چار دیوالی نہ تاٹی نہ کہ بلکہ کوٹی ٹیم ریفنگی کک وہ اندم پارے کہ ناڑی نہ عقل مسڑ نہ عقل کرے کڑی ٹی مرے کک اور کڑی ٹی مرو کا عقل انت کارم کی کک اور ممستی اندم پارے کہ دیگر اننگ اوفتا کرے عقل کارے میں لکھک تو دا خواجہ عطا اللہ شاوانی نہیں تھا کسور منتوار خواجہ نا کہ دنوید کرے نوید مائن زیری مجلس تصور والدہ بش خلق پارے کہ منتوار کی کنا اس پسند شعر پلے کرے نس تو منتوار تین عید نا محمد اشرف بنگلزئی غنی جان کس خواہی کرے نس تو محمد اشرف بنگلزئی نہ الگ تو رواق نہ ٹیلیفون نے تو سنگتی کا توا کندون مہوش بلوچ ننتو نے دا وقتا مہوش بلوچ پارے ماکم اشار اریر اور مسنگ کم دن نندا پاپن کی خالی مسنگ کشارو ماک سادو بلکہ ارتو من مغاتیا اگر رن تو شاریک ارے رکھ اسٹا دو بخلنگ یا الزام خلنگ جوانف اندون حسین نصیر کس خواہی کرے نسر دا شیر بن فنک خواصم مانور بلوچ ماضی بلوچ منتوار نام برے نگڑاس پین میسیج آک بننگ اٹھیو راتی کے ریفریش خوار کنیان بالکل ریفریش مسو امارس آر جی کنا پین ایس ایچ کمرانی یہ کنا شیر کنا شیر از بنف استاد عبید اللہ نا دا شیر پنا کننگ خواب کل بلوچ شاتا منتوار منتوار تو عبید اللہ نا توار شیر اس مجلس نا اول سرٹ شامل کرین یقیناً بنوست خوش مروس امر سر جی کنا پن کرے ایس ایچ کمبرانی یسر اللہ نا میسیج بس سنے اور ارا میسیج لے کرے نو سک اندن ایتاک نامو دو خواجہ ایس ایچ کمبرانی منتوارنا منتوارنا ایوٹ رازک لیڈی عالم مسرور نہ شیرس بنف منظور جان انتا لینا دادی کرے نی پنا کن خواہش سنوس شاہد جان اصغر جان غفار جان کنا خیال لکھا نورے ظہور جان ظہور کرے نورے ظہور جان اور کل لیڈی تھا منتوار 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 دا سر گڑاس کلو انیڈ بنو کا کلو آتا گڈ برے نے واپس تین سرالنا نمگا کہ مکھ ریفنگ اٹ زورو یا مسنگ دا بارہ وٹھ نمنا نینا ٹیلیفون نمبر ایرٹ چار اف صفر اشت اشتا سٹا پانی کیرے اور داڑم بے دس میسیج ام لکھن کیرے رئی کننگ کیرے میسیج نہ وڈو ڈول دادے کہ کلا مست نہ موبائل نہ میسیج لکھو کا جگہ امبو اشت اشت لکھب اسپیس دیتے بو تین پینے تین کلا لکھب رکھب شش شش ارٹ ارٹا اشپش اشپش دوا دوا
محمد علی مسرور مفت کی نرا کے بنین خواہشور محمد علی مسرور साहस से डा मानत बरे बाप
سهاس مكنو دم كتيرا شوهي دم كتيرا شوهي قوار خاس بي سنو شيشة غور زيبنا كسهاس مكنو شيشة غور زيبنا كسهاس مكنو ना अदालतों के चक्कर, ना कोई फीस, ना ही थानों के मसाइल और ना ही पुलिस का सामना, और सबसे बढ़कर कोई खर्च भी नहीं। तो फिर अपने मसाइल के हल के लिए मसालेहत अंजुमन से रुजू क्यों ना करें। मेरी शादी वोटर सत्य के नतीजे में मोहम्मद शफी से हुई। कुछ दिनों के बाद हम दोनों मियां बीवी के आपस में लड़ाई झगड़े शुरू हो गए और मेरे खावन ने मेरे ऊपर हाथ उठाना शुरू कर दिया। जब मेरे भाई को इस बात का पता चला तो उसने भी बदला लेने के लिए अपनी बीवी को मारना पीटना शुरू कर दिया। मैंने अपने माँ बाप से इस सिलसिले में बात की तो मेरे माँ बाप मसाले अंजुमन वालों के पास गए तो मसाले अंजुमन वालों ने मेरे खावन को बुला के उनको समझाया कि जिस्मानी तशद्दुद करना मजहबी कानूनी और अखलाकी लिहाज से सरासर गलत है। मेरे खावन को आखिर उनकी बात समझ में आ गई और अब हमारे घर में कोई लड़ाई झगड़ा नहीं होता और हम सब हंसी खुशी रह रहे हैं। मैं मसालेहत अंजुमन वालों की शुक्रगुजार हूँ। सिंफी इंसाफ बजरिया मसालेहत अंजुमन प्रोजेक्ट यूनियन काउंसिल की सतह पर हुसूल इंसाफ के लिए पाकिस्तान के 20 मुंतखब अजला में लोकल गवर्नमेंट ऑर्डिनेंस के तहत जारी मंसूबा मसालेहत अंजुमन फौरी बिला मुआवजा और मुअस्सर वजारत बल्दियात और दही तरक्की हुकूमत पाकिस्तान। کاک بنگوری اسپین جوانو شیرس جوانو رنگس مجلس اٹھی یقیناً شیر و بابو باگولا کم مجلس نا بشخ مریر او بیر عید کننگ تو مجلس اٹھ مفکا کا او گڑا سیت گڑا شیر و باگول وقت اس کے ایف ایم تا بارہ وٹ نن سوچی نے تو داڑی مخلوق کے بعض وقت اندم مرے کی شیک تامن کہ اس خواہک تا مرے رہے امن پورو مفس ہے مطلب ریفنگ ناس سلسلے ننام داڑی برجائے آر جے کم مچھ باز مخلوق کے تھے نا بنو کا تھے ریفر ہے والے دا ریفنگ نا سلسلہ دا خاطر نہیں پاوا کہ افتا سے مجبوری ہے ہمارے مجبوری دادے کہ اسے مقرر وقت سے ٹھی اوفتے کل کارم تھی کروئی تم کیا یعنی آر جی غریب ایتے عہدے کروئیے والا نہ عہدے شہرم پلے کروئیے والا میسیج ہم خوان ہوئیے ٹیلی فون عمل ہوئیے شیتم پٹوئیے اور بلو بو جس مرے کیا تھی وقت اس کی کنا جن داڑے برے ہوئے دہرا گھنٹے کنیچ خبر تم پکاک داکھا کہ بش مرے تو گڑا دم درنگو کو ٹھنتے کہ ذہنی طور ٹھم آرا کارم کے مرے کیا او بعض بندگے دم درے فیک ولانا عید عید و گپاک مرے رہ دمف کی باغان عیدس لغوشت کروئے ولانا قصہ و چرچا شروع مرے رہ کہ بابا فلانی یہ خناری تینا مجلس دنو عیدس کرے تو اندھا خاطران ہم احتیاط کروئی تم کیا انہیں بنو کہا کہ مسنگ یا مات ریفنگ نبارہ وٹی تمنگ اٹھی کہ اینونا دور و باری ٹھی دیر زیادہ ریفنگ اٹھی اور یقیناً دا وقتا یہ ارا وقتا کہ ریفریش کرے ٹک کمپیوٹر تو گڑاس میسیج آک میرا بانا تھا بس سنو اور میسیج نہ وڈو ڈو لے پافتے نامو میرا بانا تھے ارا کے دا وقت مجلس کا نبنگ اٹھی ہو اگر نم تو موبائل ارے تو تینا موبائل نہ کلب لکھو کا جگہ بش شش لکھا بو اسپیس سے تو تین پھر کلب لکھا بری کب شش شش رٹ رٹا دا وقت مہربان تھا پن تھا نیما برینا اور یقیناً اوفتا پنک ننکم بلو اینیت استخیر
پنتی تو نوار وار اوفتا تیرو کا کلوام نمیز کا سرمری کا کرا کلا ویوت سنو دلدار کاری زندہ وقت بننگ اٹھی ہے ننے رشید لیڈی رشید جام پارے کہ مسنگ باز تیزو اور مسنگ کرے تینا کاری امتی کا شیرے اور ما تیرے فیرے اندون عبدالسلام آزاد کی استخوائی کرین اس اور دا شہر پینا کنن خواہی سنو اس رحیم بشخرند دین محمد بنگل زینا نالک تو روا کر رشید لیڈی سعید دل سوز دا وقتا ننتو نے او پارے کہ اگر نہ نورن تو ریفنگ دروغ تڑنگ دا کل کاریم کرے مسن تیری بازار رک او اندون دا وقتا اور تو طولو کے فخر شہزاد امید فراز بلال آل کبیر زیب دا کل مجلس بننگٹی او کامران ساگر کستخوائی کرے نو تو کامران ساگر نہ کوشش کینا کی تسنو میں بلکن کرن نن تو مجلس بشخال کا کرن پاری کہ مجلس جوانے او پاری کہ ماک ریفنگ اٹھی دو کٹھی دا بارہ وٹ تیزو مسنگ سادہ ہو دا وقتا کلی کرانی رو ڈانکا سعید مری نسیم فراز مری اس نن تو نو پرنو کس جوانو شہر اس بین فیرے ننے بالکل سعید مری او نسیم فراز مری نو مالک تو رواک مجلس بشخال کرے سید ظہور احمد وفا دا وقت مجلس سے ٹھیے او شعر سم لکھفے کہ منظور جان نہ آواز زیبائے امر کی بہار اٹھی بلبل نہ آواز زیبائے منتوار منتوار سید ظہور احمد وفا نا کہ انہیں میراک ننکن ہمیشہ ملو کو تھالانو باس خوشی مسن نے سید ظہور احمد وفا یوڑا نندار رفیٹ کی نا دا پینا نہ مونٹھی وفا برے کک نیم وفا کی سے یا بس سنو خالی پنت خان سو پارے کہ آزمائے فو کوئی تسے کرے وفادار سی اٹھ اور کھس سے اینو اس کا ریفتن اٹھ ریفنگ کنا دتھر اٹفک منتوار خواجہ سید ظہور احمد وفانہ علی بھائی دا وقت ننا مجلس بننگ اٹھی یقیناً علی بھائی ننا مو بنو کا تیانی ارا کہ ہمیشہ ریڈیو بغلات خوک ننا مجلس ساتھی بنیک والا مجلس ساتھی بشخم علیک ایسے ایسے بندہ تو بیرا مجلس سے بنی رہے والے است والا بندگا کرے دوں کہ علی بھائی مس اور ایلو مہربان حق مسور او گڑا بشخم علیہ رہ کہ مجلس سمر مننگ اٹھی ہے انتہ کہ ننداڑے تو لوگ ننے خبر تم پک کہ مجلس سراڑ اس کا سر مننگ اٹھی ہے ارا دس کا اننگ اٹھی ہے اندا کلا واک ننے پارا کہ ننا مجلس دا جاغام سر مننگ اٹھی داڑے ننا دا مہربان بھی نکتی داڑے دا داڑے دا علی بھائی پارے کہ مچ مصروف بسنے اندا خاطران بس اختم سنونا کہ تینا زندہ کاریم تھی وہ پارے کہ اگر نن ارن مسنتیا غریب آتی ہے اچو خصور صف نن ماکم جوان فنک نن ماکم تو ریفنگ اٹھی وس کے نے اندا خاطران بائی دا کہ نن بیرا دا دوبئی مسن تزیا خلپن کہ مسنگ بیرا ریفرے اول تو نن ماہ کوشش کی نے کہ ریفنگ نہ منتوار خواجہ علی بھائی نہ میرا نہ کھلا ہوا تھا ارجے نہ پسند نہ شیرز بن خواہش سنس تس جوان شیرز بن فن اے جی بلوچ دا وقت نن تو نے اے جی بلوچ نے پگا نہ مجلس ساتھ باز بس خلنگ اٹھی ہے نے نہ بنو کا کر نن اور تو نوار لال جان محمد سی اور تا کل سنگت ہاتی پارے نو سلام پارے انتے کہ وقت نہ کمبوتی نہ وجہ گان کرے او امو پین تے کنے لکفنگ خواہ سکے والے ای اڑان بشنداری خواہ سوٹی بیٹھ خواجے وقت نہ کم میں دمف کہ مہربانا تھم گڑاس اس خواہی کو گڑاس بیک گراؤنڈ ہم شروع محسوس تو اندہ خاطران او کرے ای تھی کنا منا او تھے نا ٹیلیفون پد بیٹھے منتوار اے جی کمبرانی اے جی بلوچ اور اے جی کمبرانی نام برین گڑاس دا وقتا مجلس سٹرا کے میسج لے کے نہیں اٹھی او شش ششی رٹ رٹا سرور شاوانی یار جی سلام مسنگ زیادہ ہوشارو تینا کاریم تے کیرے بابل جان نگاناس بالکل کوشش کینے سرور شاوانی کہ نہیں اسی جوانو شہرس بن فن نالک تو رواک اسی جوانو شہرس پلے کے سک بابل جان میر وکاس جان میر وکاس جان نالک تو رواک مجلس سے بشخل کس امر اس کنا سا اسے نصیر نگاناس آفتاب شوانی پارے نی شعر نہ گڑانتے سمجھ اٹکنا بنیں گے ٹفک ٹھیک ہے اسے نصیر نہ بس دا برو کا شعر اسے نصیر نہ تخانم شعر یقیناً اسے نصیر نہ شعر بن فن نے نلق تو رواک افضل خلجی مسعود دا وقت نہ مجلسی بنیں گے ٹو اکرم خان بلوچا مفت تو نواری مار مار لکھانو رے گڑاس ماک ریفور یقیناً نوا وڈٹ مروئے منتوار نہ
سویٹ آر جے ایم کے آو آر یو شکریہ اللہ پاک نا اٹ از گریٹ بلسم بلوچ بلسم بلوچ نا لک منت وار پارنے کے اینو پگ ماک او مسنک ارتو ماک تیزو تیزو او زیبا او شیرس سلام پاو دیر پانی اٹھوس مائن زہری او ممستین لکانوس مسین کرے تینا اد رینگسا تینا کاریم تی کیرے ماک لکھانو کہ ماک تینا اد رینگی را ننا کرے پچاری کا پسک بالکل را ماک کی نما پچاری کرے نو ام یقینا دا وقتا بنو رکھ او تینا ادٹ مرے رکھ تینا ادم پیشتم پس تو دا سکے کل بلسم بلوچنا ای اشفاق لانگ اندون کن کے بابر سلیم ناسی جوانو شیرس دادی کل بلوچ راج نا پینا کرینس منتوار نا خواجہ منتوار نا سلام آر جے کنا پن عبد الوسیم مینگلی قومن ترکی ریفنگ نا زیاٹی دا دو رچی کس کس ریفتب او نا کار مفک مسنگ ریفنگ گٹ تیزو سیف جان نا شیرس پلے کرک منتوار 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 نا خواجہ امر اسار جے کنا پن ایچ ایس ایچ کمبرانی کنا کن شیرس بنف بو استاد عبید اللہ نا منتوار دا میسی شامل مسوسا کرا دکھیا سر اللہ خوانن فی الحال انہیں بنوکا دا سورہ گڑاس میسی جرات نا وار کرین ماک زیادہ ریفنگ اٹ تیزو یا مسنگ دا بار وٹھ نمم یقیناً بننگ اٹ سوری مہربان تھا یہ تو گپا تھی کہ او کرے تینا را کے اوفتا رائے کا سورہ اوفتے پارے رکھ اندن سعید مری پائے کہ خنا ٹھی مت کنو تصویر رسینا سلو کسس ماس ٹھی این جی رسینا این کی تو بے اے ان کی توبے ان کی توبے اے اللہ کا سفارات مفیز گواچی شاء اللہ ماگی رسینا ہاں کنیا سر کرے کسائے اروڑ وائے واؤ اندیے زنجی رسینا رسیں گا ظاہر انتس انت ویلس اینو ہاں شعر تین لکھا نوری مگر شعر نما مچھ باز خوانی گٹ کنا بنی گٹ افک اندا خاطرن معذرت خواب ڈاکٹر مری سعید مری گل نالک تو رواک ہن بنو کا بابل جان یقیناً بابل جان نہ شعر سے کن استوائی کرو کا تو استوائی کرے نو اور بابو کی بابل جان سے جوان شعر سے بنی فین دشہرن گڈ نن نو موار مری نے چلتے نے فیمس تا دوش نہ دبرا بھی مجلس اٹ دن بے تھوارا شیشے ہنتوے سٹ پنگا دن بے تھوارا شیشے ہپرے مجھ کے امر ٹوکر ہزارا شیشے ہنتوے سٹ پنگا دن بے تھوارا شیشے ہپرے مجھ کے امر ٹوکر ہزارا شیشے ہنتوے سٹ پنگا دن بے تھوارا شیشے بے تھوارا شیشے ہر مان تئی تصویر داٹھی خلق سوچ زندنا ہر مان تئی تصویر داٹھی خلق سوچ
ना हर मां तई तस्वीर दाठी खल्क सोच जिंदना हर मां तही तस्वीर दाठी खल्क सोच कसना शौकट ही हुराठे कसना शौकट ही हुराठे वार वारा शीशे पर मुचके वमर ठोकुर हजारा शीशे हंतवे सुख पिंगा दुम बेथवारा शीशे बेथवारा शीशे तू बे ही दाटी हुराठे वक्त वक्त चांदना तू बे ही दाटी हुराठे वक्त वक्त चांदना तू बे ही दाटी हुराठे वक्त वक्त चांदना तू बे ही दाटी हुराठे वक्त वक्त खल्क किस्मत को करसदा खल्क किस्मत को करसदा जेबुदारा शीशे तिपर मुचके वमर ठोकुर हजारा शीशे हंसवे सुख पिन्निगा दुन बेतवारा शीशे बेतवारा शीशे टुकुरा शीशे ठियन मजे सलिक सिंगारना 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 मस हमर गम ताहुरक मस हमर गम ताहुरक गम ताशिकारा शीशे तिपर मुचके वमर ठोकुर हजारा शीशे हंतवे सुट पिंगा दुन बेतवारा शीशे बेतवारा शीशे शीशे उस्तना दुन फूर्त मस साबिर नदीम किन्ना शीशे उस्तना दुन फूर्त मस साबिर नदीम किन्ना शीशे उस्तना दुन फूर्त मस साबिर नदीम किन्ना शीशे उस्तना दुन फूर्त मस साबिर नदीम मुझ करूं न ते दफोटो मुझ
करुण ते दपोटौ बेशुमारा یقیناً بنگوری اسی جوانو رنگس خوشی مسننی کی اسی جوانو شیرز بنگوری مجلس ساتی چی شیرو باگولا اکتوار مریسا کار ہے ولی مجلس چی یرا وقتا کنن سرال استخینا اونا زیا گری توگا پاک بریسا کار تو مجلس نا چس مجلس نا مزے پین زیاد مریکا ایک اور میربانا کرا وقتا بش خلی رتو باز زیاد خوشی مریک ننی دا وقت هم گڑاس میرا بانا کنن تو نوارو فتا پین تی اسوارس مجلس چوار کین اور را کے داس شامل مجلس مننگ تیو یقینا نو فتم نن بخیر اٹوان انت کی ننا مجلس بنو کا تینا میرا نہ درشانی یہ نن تن کیر تینا کلاوا تا ذریعہ ٹرا کی برے رہ افتا موبائل تا ذریعہ ٹھی اور اندن ٹیلیفون ذریعہ تینا میرا نہ ایتا ننے پارا تو ننے خوشی مرے کا دا وقت نن تو نے سید محمد قاسم شاہ سید محمد قاسم شاہ پائے کہ ننا بجلی اللہ وکا والے داس بجلی بس او کنے یاد اس نا مجلس تو ہی نا مجلس سے بنگوش کنے بیعت خوشی مسا کو پارے کہ مسنگ باز رے پھر ہے او بیخی باز رے پھر ہے تو داس کے محمد کا سید محمد قاسم شاہ نہیں تو گپ کے پارے ریفنگ نہ بارا وٹھے ان دونوں سے نصیب نہ شہر سر دا شہر او بنفنگ خوائے کلے سید آتی منتوار خواجہ ننا سید محمد قاسم شاہ اخبر گانی ٹیلیفون کی صدا مران دانا میرا کو یقیناً میر بندگ مرے تو مر خوڑ کرا کا کہ مرے کس کس یاد کی حزب اللہ مینگل دا وقت ننتو نے پارے کہ مسنگ ریفنگر تیزو اور اندن دا وقت حزب اللہ مینگل تو عبدالحق مینگل عبدالستار مینگل ہم تو لوگ مجلس بنیں گے ٹھیو نما کل نا منتوار کہ سیٹ نہ دا دے تھے ٹھی تولی رے نہ مجلس ساتھی بنے رے دام ننکی نصباز بلو میرے سے نما نما لکھ تو روا کہ حزب اللہ مینگل عبدالحق مینگل اور عبدالستار مینگل غلام جیلانی شاوانی دا وقت نہ مجلس سٹی بش خلیں گے ٹھیک مجلس بنیں گے ٹھو پا رہے کہ مسنگ باز تیزو اور مسنگ کرے ریفنگ ماک بیچارہ ریفنگ گرے منتوار خواجہ غلام جیلانی شاوانی نہ زیبائیں گا کلونا اور اندم پارنوس کی کہنے اسے نصیر نہ تھا شیرز بنے پو ننا عید مائن زہری ٹیلیفون کرے او پارے کہ علی بھائی نہ عید تو اتفاق تخی وے کہ اوتینٹ پارے علی بھائی دوں کے پارے کہ ماک ریفر ہے اور مسن تا اچو قصور صف اندون مائن زہری ننا عید پارے کہ بلسم بلوچ سلام پارے منتوار نہ کنا عید مائن زہری بلسم بلوچ کے مجلس سے بنیں گے ٹھیک تو نہ میرا نہ سلامک اوڑ اس کا سر مسور محبوب شاہ و خالد شاہ دا وقتا کلی سمنگولی ٹھو لوگ رانا مجلس بننگا ٹھیو اور پاریر کی مسنگ زورو ماک سادو مسکینو اور محبوب شاہ پارے کی مسکینو ماک غریبا گرے فنگر ہے منتوار خواجہ محبوب شاہ نا غنی جان کی اس طوائی کرے اس غنی جان اتوارٹ شہر اس میں فنگر شبانہ کاکر دا وقتا نا مجلس بننگا ٹھیو سال آوال دی شبانہ پارے کی گھنا اغسر دی گلدستہ کاکر فاطمہ کاکر شاہدہ کاکر ارمان خان کاکڑ کل بلوچ چاہتے کہ سلام پارے نور اور سلام کرے اور دا شہر شہر جوانو پارے نور کی پینا کبو کل کاکڑ آتا منتوار نما دا وقت ننتو نے سید سید مریض ہو پارے کی کنا شہر خواجہ بنفیس تو بشخنداری خواہ نے خواجہ شہر سمجھ بنیں گے چلو کا اندہ خاطر ہم بنفنگ کا تمن تھے برو کا وقت انشاءاللہ کوشش کیا کہ نادا زیبائیں گا غزل یا راکز ناف بلکہ ظاہر شمیم صاحب نے شعر سے ارادہ کی نیم منتسن برو کا وقت انشاءاللہ کوشش کیا بنفنگ تھی سر ریفریش کے نہ تینا میسج آتے اور ان کے دیر اراکان تینا میرا نہ کلاوات نہ یات خان آر جے پلیز ذرا دھیان سے میرا ایس ایم ایس پڑھنا پڑھنے کے بعض توجہ اٹکنا ایس ایم ایس خوانس ماتھ کن کنا میسج جی کہ پلیز مسن تتھن کا پبو اور اوفت تو مسخرام کا پبو تنگم کیری اور ولانا مسخرا بری ریسر کیری تین ولہ وفتی کرے آزمائفنگ نامو سلسلہ اکبر جام ارے رہے انتے کہ
از مای فنگان نقصان مریک تو نقصان اک مری ساکار نو میسج پورو بتنے منن کے کی ولان نو میسج پورو بری دس کا نو پینم بتو نہ منصر متف کی دا میسج دیر ری کرے نی بے پینو بندغس دا میسج ری کرے سوس برال میسج نہ نیمہ ایسا تو بسونے نعمت بتنے ای غلام جیلانی شاوانی سلام آر جے اکل شاوانی تھے وعلیکم السلام منتور خواجہ غلام جیلانی شاوانی نا کل وسم بس ننیا سرمس نا لک تو رواک ناباز مہربانی حسین سیر نہ گانا بنف ننی بالکل خواجہ داس حسین سیر نہ بس بروکا شعر حسین سیر نہیں ممستی پارے نے رے کے پل سورے دا شعر کنا خیال چلو حسین سیر نے شعر بنفین میں انیڈ بنو کا دا مسور گڑا سکول واک ولدان مرنت کی اس مہربان اس کس سکول وس رے کرے نی یکتنی ولا کان گڑا حسین سیر نہ اما شعر نہ کنڈا بابو کی حسین سیر بنین زیبائیں گا تبار حسین سیر نہ دا شعر انگوڈ ننو نو موار مرین چلتن ایف ایم اشتا دوشت نا براوی مجلس ستون
ना अदालतों के चक्कर, ना कोई फीस, ना ही थानों के मसाइल और ना ही पुलिस का सामना, और सबसे बढ़कर कोई खर्च भी नहीं। तो फिर अपने मसाइल के हल के लिए मसालेहत अंजुमन से रुजू क्यों ना करें। मेरी शादी वोटर सत्ता के नतीजे में मोहम्मद शफी से हुई। कुछ दिनों के बाद हम दोनों मियां बीवी के आपस में लड़ाई झगड़े शुरू हो गए और मेरे खावंद ने मेरे ऊपर हाथ उठाना शुरू कर दिया। जब मेरे भाई को इस बात का पता चला तो उसने भी बदला लेने के लिए अपनी बीवी को मारना पीटना शुरू कर दिया। मैंने अपने माँ बाप से इस सिलसिले में बात की तो मेरे माँ बाप मसालेहत अंजुमन वालों के पास गए, तो मसालेहत अंजुमन वालों ने मेरे खावंद को बुला के उनको समझाया कि जिस्मानी तशद्दुद करना मजहबी, कानूनी और अखलाकी लिहाज से सरासर गलत है। मेरे खावंद को आखिर उनकी बात समझ में आ गई और अब हमारे घर में कोई लड़ाई झगड़ा नहीं होता और हम सब हंसी खुशी रह रहे हैं। मैं मसालेहत अंजुमन वालों की शुक्रगुजार हूँ। सिंफी इंसाफ बजरिया मसालेहत अंजुमन प्रोजेक्ट यूनियन काउंसिल की सतह पर हुसूल इंसाफ के लिए पाकिस्तान के 20 मुंतखब अजला में लोकल गवर्नमेंट ऑर्डिनेंस के तहत जारी मंसूबा मसालेहत अंजुमन फौरी बिला मुआवजा और मुअस्सर वजारत बल्दियात और दही तरक्की हुकूमत पाकिस्तान। بنوکاک بنگوری سپین جوانو رنگس یقیناً خوش بروی نمیدا زیبا انگا رنگ اراک سکو سی نصیر نہ زیبا انگا تھوارٹ سکے یقیناً اسی نصیر نہ بنوکاک بازو انین بنوکاک اراڈس کا کہ ریفنگ ریف اور ریفنگ نہ تعلق کی کسس کس سے ریفی کا تو ضمیر نہ ملامتی یا مسیگڑا سمارے کا وقتس کے بعض وقت اندر مرے کیا کہ بعض بندگا کا انداز سوچی رہا کہ افتہ ضمیر افتہ ملامت کی کس نن ریفی نہ تو نن انتس میں لکھ یعنی دا ریفنگ ٹی وقت وقت سندن مرے کیا کہ ندامت تس مرے ایک بندگا شرمندگی اس مرے تینا جندنا ضمیر تے ملامت کی تھی کہ دا بندگا اگر دا وقت ریفیٹ تو انتک ریفیٹ اگر کس سندن اگر ریفک تو ضمیر تے تو ملامت تو کروئی تو نہ تین توار تین بتن تو توار اس پیش تموئی کہ نی دا بندگا انتک ریفنگ ٹھیو سک دانا تو کفک ولدا نرین جوانو گڑا سمف انتے کہ آگے اخلاق نہ عادت رنتے یا مدائرہ رنتے کہ کس کس سے ریفک تینا مفاد سے کن من وقت تو امن مروئے ولہ نہ سے بیزاری از جوڑ مرے کک تو بہتر دادی کہ بجائے ریفنگ نہ امو سنگتی کمو دوستی کیا آرا کارم تین نہیں ہوں کشو یہ یا کارم کننا مروئی ارے توف تین نندن پانک شاید وہ کارم کننا جوانی چھ مرے دانا کے پدا انگوڑا مچا زند بدعا تھا سے سلسلے رند ٹھی پر جا سلی کہ خدا کتا فلانی یہ ریفے دمس اندن اگر ننوری بعض وقت اندن مرک سانگ و سانگ بندی تھی ٹھیم وقت سندن مرک کہ جاگز مسیر سے تیرے تو والا باوت پٹی خدا کتا فلانی یہ ریفے ننے بابا تسن مسڑے دس خیال تخبا کا کر دے مسڑے لٹھی تھی تو دا ریفنگ نہ سلسلہ آتا بارہ وٹن دا پا کہ جوانی اٹھی تینا ضمیر ابو اگر ضمیر کا سنا ملامت کی تو کارے میں کپ پن تھی علین گڑاس مہربانہ تھا ننتو نوارو دا وقتا یقیناً اوفتا پنک ہم ننا دا وقتا مونت خوکو چشمان کاکڑ ننتون اوارے ننائیڈ اور تو نوار مایا کاکڑ رضوانہ کاکڑ منتوار تے نائیڈ نا مجلس سے پسند کننگ اور مجلس سے ٹھی بشخا لنگنا ہو پارے کہ ننو مجلس سے بادشاہ کٹ بھی نینا سیف جان کی اس توائی کریں اس تو سیف جان آس شیرس بھی نفینا نمی عطا اللہ شاہ وانی دا وقت نا مجلس بھی نینگی پارے کہ مجلس جوان اندون وسیم جان نکولا ویسر کرے کہ وسیم جان دائی تے کرے کہ مسنگ ریفنگ تیز اور وسیم جان پارے کہ مسنگ انتے اسے نصیر بنے رہے تو وسیم جان بسرکز نہ تھینا تھینا استخوائی اسی غنی جان کی استخوائی کرے نے وسیم جان تو منتوار وسیم جان ناصر شاوانی دا وقت ننتو نے اوپر کہ بابل جان اتوار شہر سر دا شہر پینا کنن خوائی مہوش خان نہ منتوار ناصر شاوانی نہ نازیہ ماریا دا وقت نہ مجلس بشخا لیں گے اوپر ان کو مجلس باز جوانے والے ننے براوی بفکک تو براوی یل کبو انتے براوی بفک نمیم کوشش کبو کہ براوی ہم بریک نمیم بلسم پارے نے کہ پلیز بلسم بلوچ نہ میسیج سوالا کنا خیال پائے کہ اول نہ میسیج نہ پن داس بسنی اولا تو لکھا اس کے آر جی دیا نٹ خونے سے داس میسیج پورا بس
بلسم بلوچ پائی کے آر جی کنا میسج دے آنٹ خوانس ماں تکن کنا دا میسجری مسن تی تنگ کننگا تنگ کننگ اوفتا مسخرائی کننگ مسخرا کننگ اوفتی تو اوفتی ازمائی فنگ ان تک ازمائی فرے اور اگر ازمائی فرے تو دا نقصان دے مرے کیک مسن تی زیات نقصان تک تو دا سکنا کلو بلسم بلسم سر کرن تینن یقیناً باز جوانو کلوس مومستی کرے آفتاب شاوانی لکھانے کنے شیرز بن وہ بالکل شیرز بن فن کنا خواجے دا سور گڑس کلو انین بنو کا کسی شیرز بن دا وقتا کنتون زیبا سنم نس شیرس تیاری بابو کی دا شیر بنین تیر کما افتر جا ایرا وے نشا مسافر جا
باتے کما پردا ارادے نشا مسافر دا شیر جانا نے کراچی کروانے گی پمخ زما کی بہے گی پمخ زما کی بہے گی پمخ زما کی بہے گی علینا بنو کاک مجلس نه د ګډی کو بشخټی نن مې بخیر ټپانم دا وخت را مې روان کړن ته نوارو فته پینت شامل کین نن مجلس ستینا دټ کی بای پاس گلی نمبر 4 ان سمی الله سومالانی اور چونکا ندیم سومالانی اس کنا مجلس بنګټی او فته منتوار اندون دا وخت نن مجلس بنګټی نصیب ناز بنگلزئی شہزاد بنگلزئی سلام پر نو میر احمد بنگلزئی او کل بنو کاته ته نو سلام اکثر مسو انته کی وخت نا کمینه بایس کرن ما استوای پورو مفکر ارکن بشخنداری ازمش سره دی انا وډوک سره فرید الله طالب زبی الله فرهاد شفیع الله شاکر فرید الله طالب زبی الله فرهاد اور شفیع الله شاکر ډیر ډیر مننه سلام استول دی عبد الله خان ته او 88 ته نو ما سلام اکثر مسر لک تور واک نو ما اندون دا وخته کری میسج سم بسونه آرچی کنه مقبول صابر نگاناس بینف مهربانی کرک مارخ مارخ نا لکتوروا کے مارخ لکھان اس کا نا خیال پائک ایم اے آر اے آئی کے اچ مارخ پورا شاوانی کومنا پینا آفتاب شاوانی آفتاب شاوانی منتوار نا آفتاب جان نہ میسج بس سرمس نے نہ لکھ تو روا گڈی کو میسج نہ آ سکے انہیں نے بنو کہا کہ ریفنگ و ریف و ریفنگ نہ دا سلسلہ انداری کو ٹفن ہے اور یقیناً ای تاک تو باز مسورہ کہ دو بغا کم باز لگار کہ دا دے ریفک یا ای دے ریفک ای دا دے کر بندخ تو تینا کل رے تینا سوچ رے پارا کہ بن دنیا نہ کر تینا ہے یقیناً ار بندہ سنا سے مفاد استیں کہ تخوک مروئے مارس مرے یا مسیڈس مرے اگر او نہ مفاد آک دو بننگ اٹھے پھنستے یا بننگ اٹھی ہوتے تو گڑا اوڑ کے نو امو کا ستی کی چنکر ان را دینن ریفنگ پانے ولی ریفو کا بندہ اگر اسی وار ریفنگ ایک تو ٹھیک ہے اگر وار وار ریفنگ ایک تو گڑا او بندہ نا قصوری کہ وار وار امو جال لٹن تے ختم ریک ارا جال کی اوڑ کن تالا نی ارا دام کی اوڑ کن تفو کی او نا کنڈائیں بائی دیکھی تینے بچی فی او وقت اس کے تینے بچی فی تو گڑا مر منتوار امو کلنا را کے مجلس سر بش خلق را کے میسیج ہم کرے ٹیلیفون ہم کرے رو کلنا منتوار امو کلنا را کے کھنا مجلس بنگور ای منتوار اٹھتے نا پرگرام منیجر خواجہ عبداللہ خان اور پرگرام پروڈیوسر خواجہ آر جے دانشنا آندن شفٹ انجینئر محمد ذوالفقار اور محمد آصف محمد شینا منتوار اٹھم و کلنا را کے کھنا مجلس غورت بنگور را کے ٹیلیفون کرے اور را کے کتا بس بروکا مجلس کنا مرے کہ بیر کنا مجلس مرے کہ اتوار نہ دے 4 بجے 6 بجے اس کا ہمو وقت اس کا تین آر جی منظور کیا زیے تین نیکنگ دعا تھی تن موقع لیتے بو اللہ نمان گیوان گڈ سرڈ بمبو سے جوانو شہر اس
सादा